الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم سنڌ تنهنجي سين کي سيني ۾ سمايان، نون تنهنجي نيڻن کي وسايان، ڍال سان ڌرتيء منجهان ڌارين کي ڌڪاريان، ديس تي درويش چئي سک ساهه لٽايان. منهنجي هن ڌرتي جا وارثو، سنڌي ٽوپي اجرڪ اوڍيل نوجوانو، سنڌ کي سيني ۾ سانڍيندڙ منهنجا سنڌي ماروئڙو، السلام عليڪم. جيئن ته اڄ منهنجي تقرير جو عنوان آهي، سنڌ منهنجي جند. جناب اعليٰ جناب اعليٰ سنڌ ڌرتي ڪيتري نه خوش نصيب آهي جنهن جي ڪک مان ڀٽ ڌڻي جو گهوٽ ڀيٽائي، سن جو جي ايم سيد، رتي ديري جو بشير قريشي ۽ هوشو جهڙن هوشيارن جنم ورتو آهي. جناب اعليٰ جناب اعليٰ جتي سنڌ سان محبت ڪندڙ هشو کي جلاوطن ڪيو ويو، جتي مقصود قريشي کي سرعام ڪار ۾ باهه ڏني وئي، جتي مظفر ڀٽي جي لاش کي بلڊوزر سان لتاڙيو ويو، اتي ڌارين جي آبادڪاري کي وڌايو ويو. ڌارين جي آبادڪارين کي هٿي ڏئي ارشاد رانجهاڻي جهڙا جوان، بلال ڪاڪا جهڙا جوان جام شهادت نوش ڪري ويا. انهي سنڌ ۾ اميرن کي انصاف ڏيڻ جي لاء رات جو 12 بجي عدالتون کلن ٿيون، اتي امير باب جهڙيون نياڻيون انصاف جي لاء منتظر آهن. جناب اعليٰ جناب اعليٰ جتي سنڌ سان محبت ڪندڙ ماڻهن کي جنم ڏنو اتي بيڪار رسم ڪاروڪاري جاري و ساري ملي. ها مون کي وسيلن سان مالا مال ٿر جا ٻار مائرن جي هنجن ۾ دم ٽوڙيندي نظر آيا. مون کي گم ٿيل ٻارن جا والدين روڊن تي احتجاج ڪندي نظر آيا. ڪرپٽ ماڻهو سنڌ جا حڪمران نظر آيا. شراب کي ماکي بڻائيندڙ مشير الزمان نظر آيا. نااهل اسان جو مالي آ گلشن ۽ گلن جو ڇا ٿيندو. نااهل اسان جو مالي آ، گلشن ۽ گلن جو ڇا ٿيندو؟ بدذوق جي هٿ ۾ باغ رهيو، معصوم وڻن جو ڇا ٿيندو؟ ڪانون کي اجازت، ڪانون کي اجازت ڪان ڪان جي، بلبل جي صدا تي بندش آ. ڪانون کي اجازت ڪان ڪان جي، بلبل جي صدا تي بندش آ. هر شاخ تي چٻرو ويٺل آ، انجام گلستان ڇا ٿيندو؟ انجام گلستان ڇا ٿيندو؟ جناب اعليٰ جناب اعليٰ منهنجي معاشري جي نوجوانن ۽ ته انڊس ماڊل اسڪول جي شاگردن کي پڙهڻو پوندو ڇو ته اڄ به سنڌين ۾ سٺي سوچ موجود آهي اڄ به سنڌين جي مهمان نوازي مشهور آهي جيڪي به جيترا به ثقافتي رنگ اجرڪ ۾ موجود آهن سي اسان جي وفا جون نقش آهن جيڪي ڪنهن جي مٽائڻ سان مٽجي نه ٿا سگهن آخر ۾ آئون هي شعر چئي پنهنجي جاء وٺندس. هي ڌرتي منهنجي ماء آ، جنهن ۾ منهنجو ساهه آ. هي ڌرتي منهنجي ماء آ، جنهن ۾ منهنجو ساهه آ. ها تنهنجي ڏاڍ به بختي آ. ها تنهنجي ڏاڍ به بختي آ. هي سنڌ به منهنجي ڌرتي آ. هتي عامر جابر، هتي عامر جابر راڻو ناهي. هتي عامر جابر راڻو ناهي. هي هوشو جو ويساهه آ، هي هوشو جو ويساهه آ. نعره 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 سنڌ. آواز ناهي جيڪڏهن سنڌي آهيو ته توهان جو آواز باقاعدگي.